التجربة اللي عشناها، المغامرة اللي عاشها العرب وتحديدا المغرب والأفارقة والأمازيغ وكل المكونات حقيقة اللي جمعتها مظلة المغرب اليوم، كانت تجربة فريدة من نوعها. تكلمت في تصريحات سابقة أن التاريخ تغير، الجغرافيا تبدلت، اليوم ما زالت الأرقام تسجل بالنسبة للمغرب. بالطبع المغرب تاج فوق روسنا. المغرب اللي قام به في الكأس العالم هذا وحتى اليوم رغم الهزيمة. أنا نعرف فرق عربية تخرج من الدور الأول تروح يقولوا انسحاب مشرف. اليوم المغرب يلعب النصف النهائي، ماذا نقول؟ وليس بالانسحاب، مازال يلعب، مازال يلعب. نعرف بلدان عربية عندها 15 يوم اللي روحت ورجعت بطولاتها ودخلوا، المغرب مازال يلعب. أنا نحب تحية كبيرة للمغرب. لولا المغرب هل كان نفس البرنامج يتواصل بهذا الحماس؟ لا. هل كانت أي برامج نتفرج في كل التلفزيونات العربية، كل التلفزيونات العربية اللي تغطي في كأس العالم، لو خرج المغرب مثله مثل البقية الذين خرجوا بوجه مشرف منذ الدور الأول، صحيح، ماذا نقول على المغرب؟ التلفزيونات العربية الكل بفضل المغرب انتعشت، بفضل المغرب أصبحت البلاتوات فيها جو، أصبحت بلاتوات فيها حماس، أصبحت البلاتوات بمختلف مواقفها، ونحترم كل المواقف. هذاك علاش أنا نقول الإعلام العربي مدين للمغرب بهذا الإعجاز. فات الإنجاز. اليوم نسمع في المقابلة، وخصيصا أنا أفضل استماع للرأي المخالف، استمع للمقابلة وشاهد المقابلة بالتلفزيون الفرنسي. ماذا يقولون في آخر الشوط الأول عندما هاجم المغرب وكانت العملية المقاسية الرائعة والهدف الذي أنقذه لوريس؟ الحظ عاند المغرب حقيقة. بالطبع الحظ في الدقيقة الأولى وفي الدقيقة الأخيرة. صحيح. ماذا يقول الإعلام الفرنسي؟ يقول المغرب تخوف فينا، خوفتنا، le Maroc nous fait peur. أحلاها والله، بنينة كي نسمعها هكاك بنينة. واحد آخر تعرف شكون؟ مارسيل ديساي، المغرب عذبتنا، le Maroc nous fait souffrir. واحد آخر معاه يظهر لي فرنانديز يحكي كذلك، يقول le Maroc nous a fait trembler، رعشنا. أمان مستانسين، احنا مستانسين. قلوب الفرنسيين توقفت جميعها. بالطبع، واكثر من هكا معناها نقول انه ما فعله المغرب. واليوم علاش انا فرحان؟ راهو تلعب ضد بطل فرنسا سي علي، تلعب ضد بطل فرنسا بكامل نجومه، مش بالفريق الرديف. صحيح، بكامل نجومه في نصف النهائي، ويتسجل لك هدف بعد 4 دقائق لعب. الكل نأكد لك فما شكون ضحك منا وفينا. لا دقيقة، خلينا نوقفوا عند هذه النقطة، نبيك تفسر لي هذه. لا، ما خاطر عندنا ما خاطرنا نحبوا بعضنا برشا، العرب نحبوا برشا، ياسر نحبوا بعضنا. نحكي لك ردة الفعل. اليوم باش يندموهم على ال5 مقابلات اللي عملوهم، باش يندموهم على التاريخ اللي كتبوه. اليوم الحصيلة ستكون المغرب واصلة. معناها باش نقول لك، انت قلت المغرب واصلة، واحنا في حلقات سابقة قلنا مناش مروحين، وفعلا مازال مناش مروحين، وعندنا موعد مع المركز الثالث. المغرب يلعب 7 مقابلات، تعرف كي تلعب 7 مقابلات معناها وصلت نهاية المشوار. وبالتالي أنا أقول المغرب اليوم كتب التاريخ. المغرب اليوم افتح صفحة عربية كروية جديدة. المغرب اليوم غير خارطة الكرة العربية. اليوم النظرة للعرب بواسطة المغرب أكيد أنها تغيرت.